بسم الله الرحمن الرحيم لا يستوي सुभान अल्लाह। क्या बात सुभान अल्लाह। لو أنزلنا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون والله الذي لا सुभान अल्लाह। عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو सुभान अल्लाह। सुभान अल्लाह। هو الله الذي لا إله إلا هو الملك सुभान अल्लाह। القدوس السلام سبحان الله
يسبح